عناي ودي ظل عليك لمفرد صلاهي ناي تهب واقا ناي تهب واقا ተኸታተልቲ ቲቪ ድምፂ ህዝቢ ከመይ ቀኒኹም ካብዚ ቀፂልና ከምቲ ልሙድ ሰሙናዊ ዜና ክነቕርበልኩም ኢና። ብመጀመርታ ኣርእስተ ዜና፣ ኣብ ሙሉእ ዓለም ንዝኽሪ ሓደጋ ሞት መንእሰያት ማእከላይ ባሕሪ ሜዲተራንያን ብጸሎት ከምኡ ሽምዓ ምብርሃን ማንፈስትን ሰላማዊ ሰልፍን ተኸይዱ። ስርዓት ህግደፍ ነቲ ሓደጋ ማእከላይ ባሕሪ መንእሰያት ንፖለቲካ ሃልክን ናይ ሓሶት መብፅዓን እዩ ሓሊፍዎ። ፈጻሚት ሽማግለ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ነቲ ኣብ ቦታ ስደተኛታት ኣብ ኢትዮጵያ ዝረኸበ ሓደጋ ሞትን ማእሰርትን መግለፂ ኣውፅኡ። ኣቦ ወንበር ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ኣቶ መንግስቲ ኣብ ኣስመሮም ኣብ ዝሓለፈ ጥቅምቲ 13-14 ብ13 ምስ ጨንፈር ፍራንክፎርት ከምኡውን ኣውስትራልያ ርክብ ኣካይዱ። ልኡኽ ሰልፊ ዲሞክራሲ ኣብ ሽወደን ጉዕዝኡ ክፍፅም ኣብ ጉዕዞ ይርከብ። ዜና ብዝርዝር፣ እቲ ኣብ ማእከላይ ባሕሪ ዘጓነፈ ሓደጋ ሞት መንእስያት ሎሚ ክሳብ 359 በፂሑ ተባሂሉ ኣብ መራኸቢ ብዙሓን ይዝረብ ኣሎ። እዚ ሓደጋ መንእስያት ንመጀመሪኡ እኳ እንተዘይኮነ ሎሚ ብተደጋጋሚ እቲ ሓዘን ዓቐኑ እንዳወሰኸን ምረቱ እንዳበዝሐን ይኸይድ ኣብ ዘለወሉ ግዜ ህዝቢ ኤርትራ ኣብ ዲያስፖራ ዘሎ ብፍላይ ከዓ እቲ ደላይ ፍትሕን ዲሞክራሲን ዝኾነ ህዝብና ብጸሎት፣ ብሰላማዊ ሰልፊ፣ ብሽምዓ ምብርህን ከምኡን ማኒፌስት ዘኪርዎ ሙዒሉ። ብፍላይ ኣብ ከተማ ስቶኮልም ብተደጋጋሚ ነዚ ብዝምልከት ጸሎት ፍትሓትን ከምኡ ናይ ሰላማዊ ሰልፍን ተኻይዱ። ነዚ ጉዳይ ኣመልኪቱ ህዝቢ ኤርትራ ብፍላይ ኣብ ሙሉእ ዓለም ዝርከብ ኣውስትራልያ፣ ኤሮጳ፣ ሰሜን ኣሜሪካ ከምኡውን ኣፍሪካ ብፍላይ ከዓ ኣብቲ ከባቢና ኣብ ኢትዮጵያን ሱዳንን እውን ናይዚ ጉዳይ እዚ ዝኽሪ ተዓጢቖምሉን ናይ ሓዘኖም መግለፂ ኣውፅኦም። ስርዓት ህግደፍ ነቲ ሓደጋ መንእሰያት ኣብ ማእከላይ ባሕሪ ሜዲተራንያን ተፈፀመ ነቲ ናይ ሓሶትን ናይ ፖለቲካዊ ሃልኩ ካብ ምጥቃም ሓሊፉ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ዝበሎ ነገር ከምዘየሎ ተረጋጊጹ ኣሎ። እቲ ስርዓት በቲ ፈነወ ቲቪ ኤረ ተባሂሉ ዝፅዋዕ ብመጀመርያ ኣብ 3 ጥቅምቲ ዝፈነዎ ዜና ናይ ቀርኒ ኣፍሪቃ ዘይሕጋን ስደተኛታት ክብል ጠቒሱ ክነሱ እቲ ሓቂ ግን ሓቂ ምዃኑ ብዘይምተርፎ ኤርትራን ምዃኖም ምስ ተፈልጡ ዳግማይ ነዚ ሬሳታት እዚ ንዓዲ ንምምላስ ይሸባሸብ ምህላው ብናይ ምኽሪ ፕረሲደንት ወይ ከዓ ብናይ ኣማኻሪ ፕረሲደንት ዝኾነ ኣቶ የማነ ገብረኣብ ምስ ቮይስ ኦፍ ኣሜሪካ ወይ ድምፂ ኣሜሪካ ዝገብሮ ቃል መጠይቕን ከምኡውን ናይ ምልካዊ ስርዓት ኤምባሲ ኣብ ዓዲ ጣልያን እውን ተወሳኺ ነዚ ጉዳይ እዚ ፅዕርሉ ከም ዘለዎ እዮም ገሊፆም። እንተኾነ እዚ ኩሉ መብፅዓታት ናይ ሓሶት ምዃኑ ተረጋጊፁን ተፈሊጥና ኣሎ። እቲ ሕቶ እንተኾነ በቶም ደለይቲ ፍትሕን ንስደተኛታት ዝሕሕውን ዝቕበሉን ዝናብዩን ዝኾኑ ናይ ሰብኣዊ መሰላት ውድባት ዝተፈላለየ ውልቀ ሰባት ዝተፃዕረን ዝተላዓለን ሕቶ ምዃኑ ተፈሊጡ ኣሎ። ስርዓት ህግደፍ ነዚ ጉዳይ እዚ ንናይ ፖለቲካዊ ሃልኪ ክጥቀመሉ እውን ፈቲን እዩ። እንተኾነ እዚ ሞት ሓደጋን ምስ ናፅነት ኤርትራን ዘተኣሳስር ከም ዘይብሉ፣ ብኣንጻሩ እቲ ስርዓት ጠንቂ ናይዚ ስደት ውሕዚ መንእስያት ምዃኑ ዓለም ሙሉእ ፈሊጥዎን ተረዲእዎን ኣሎ። ፈጻሚ ሽማግለ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ኣብዚ ሓለፈ እዋን መግለፂ ኣውፅኡ። እቲ ካብ 5 ጥቅምቲ 2013 ኣትሒዙ ንገለ መዓልታት ዝቐፀለ ኣብ መንጎ ቦታ ስደተኛታት ማይ ዓይንን ዓዲ ሓርሽን ዝርከብ ዝተላዕለ ግርጭት ምስ ፖሊሲ ኢትዮጵያን ከምኡን ምልሻ ብሞትን ማእሰርትን ዝተወደአ ኣመልኪቱ ነቲ ስደተኛታት ዝሓትዎ ዘሎ ሕቶ ብግቡእ ክምለስን መንግስቲ ኢትዮጵያን ነቶም ተቐቢልዎም ዘሎ ስደተኛታት ናይ ዕቕቦኦም ሕቶ ብግቡእ ክምልስ ከም ዘለዎ ነቲ ጉዳይ ብመግለፂ ደረጃ ኣውፅእዎ። ኣብዚ እቶም ስደተኛታት ንመሰሎም ዝሓተትዎ መንግስቲ ኢትዮጵያ ኮፍ ኢሉ ነዚ ጉዳይ እዚ ተቐቢሉ ክረዳድኦምን ነቲ ሽግሮምን ክፈትሓሎምን ብተወሳኺ ፀውዒት ኣቕሪቡ።
لعلت عصر سلسته اب فرانكفورت كومون عصر تربعته تكم تقلتش عن عصر سلستن اب ومبر سلف ديموكراسي بيترا اتو منكست او اسمروم اخي بقى كايدو اتي بعلت عصر سلسته مش انفر فرانكفورت خون كولو اتي بسايبر ويك انترنت مسناي جنفر أستراليا زغورو ركبات أمل كيتو نتي كاب موداتان حسي كومون كساب ملو مسكرم أب إيتوبيا لوقو خفتن تنحي العلوي لوقو سلف ديموكراسي زبيرترا زسالتو قدهات بحفشا نقبلات سلف ديموكراسي زبيرترا يغاليتو أبزي مقلتي بزعباتي أب إيتوبيا زتخايد بتحط العلوي لوقو سلف ديموكراسي زبيرترا نحد ورحز أكل زكايدو مس عصر تحدي ود باتن كوم ونتي قوي مزولو نايم مخار شماغلي بزملكات مغلطي أغريبو أبتي مغلطيو حدا اتي قوي مزولو نايدن بتقامو نايم مخار شماغلي أبو مبرات عصرت حدا سلفتات زرقبو أب حدا ورحي كم كلو اتي كالا ايكا بسلسته كم نفسو كف أبو مبر كلتا أبالات ماكلا بايتو زو السخي أب سلسته ورحي زقبر أخيبا نزي أب هاقرنا ترخي بزولو قد داي نمك لا تفن مفتحون زعلم مخانو سفيح مقلتي أغريبو لعلوايه لوخ سلفي ديمقراسي زبيريترا نبشو ودن قعزو جميرا اللو لعلوايه لوخ سلفي ديمقراسي زبيريترا نايوطا قد داي بيت صحفت أتو اللي سعمار كومون ناي محبراو قد داي بيت صحفت حلافي أتو رزان زمرحو أخيبا نمكبار نعلت عسران شدشتان تكمتي أب ستوكولوم تداليما اللو إذي أبتي زحلفة أربعة أوارح زغطرة أبلاي سبيك أب هاجر جرمن زتخايدة ناي مبل حمس عمت ناي سوشاليست انترناشنال كونفرنس زقم محبر قسقستي كيدان لمون أب استوكولوم ككايد مخانو إذي الأخذي نزي عمام بمول أبال نتقبلو ككايد مخانو كبت صحفة أبوان برن كومفتس أمشماغر لي زمت حبريتا الرقاقي تلو إذا لوخ نزي دميرون هزبي كبلوز دلي كومون نتي نحادو ورحز أكل أب إيتوبيا بفلايب أديسابا زكايدو عمام مقام نايم مخارشي ما قل لي كومون سن عصرت حادي أبالات ودواتن سلفتاتن دم بتقومو زكايدو زربن بحفشا مس هزبي كقلت مخانو ترقاقي تلو أبزي آخيبا بزعبا هلو كونتات هزوي ريترا بزعبا هلو كنتا دنب تقامون سدة تنياتان التقاليلو بزعبا زيني ستوكولم ما أمتي وزولو قعزون دميرو كقلص مخانو تفليت اللو نعلت عصر شعاتة كلتش عن عصر سلستن بتماسا سالي جنفر ديموكراسي زويريترا أبوستون أخيبا ككايد مخانو تفليت اللو أبز أخيبا أبال فتسام شماغل زخوني أتو تسفاي ولي ميكايل دقيقا نز أكيبا كمرحو مخانون بتماسسالي كمتي أقدمو استقلتي نتا أبي توبيا استخايدة نايم مخارش ماقلي زتخايدن كومون بزعبا زهلو كونتات نايدن بتقاومن كابتي أخيبا زنزمت صحوتون رئيتون بعنقوات كزربو اللو مخانو نايج انفر بوستون قلي تلو بزعبا زي حبريتاتات نزم الكات بحفشو ويون بزر زر نم الملكات نحرنت دات أورغ كت ملكاتو تخلو تخطى تلتمدبنا نزحت رزبا لنايلو مزينا أبزين فتم تفيدم تهزبي ستوكولم حبريتا نعلت عطران شدشان تكمتي كل تشحن عصر سلستان أبكت مع ستوكولم هزباوي كفوت أخي باقي كايديو إذا أخي بازي أب إسبلانا دن أبسون دباري أبي إف سلستي ككايد مخانو نحبر إذا أخي بازي باب بومبر يغريتا بحلافي واتعي قداي بيت صحفت أتو اللي سعماركم وناي محبرة قداي حلافي بيت صحفت أبال فتسامش مغلت ككايد مخانو تفليت الله إذا أخي بازي نعلت عسران شدشتن كم تخلتش عن عسرتي سلستن كاب ساعة حادي دحر قطري كساب ساعة حمشتي ككايد مخانو يحبرو سازي كل قدس هاقراوي أبقزيو كركب تصاوعيت يغرب ألو إتي أجندة تاتات كمتي أب زينا زتحبري بزعبا هلو كنتات دم بتقاومو بزعبا عدت العلوي لأخو سلفي ديموكراسي زبيريتران كومون
ازي ابستوكولم ناي زكايد ناي غسغستي كيدان ويكا اليانس مغلاصي كوب مخانو ايو سلازي بدحان موصيول چنفر شودن تخاتاتلت مدمنا لومي حزبنا اب عميق حزن يركبالو حزبنا بتداغاغامي بسنكي ملكاو سرعه هغدف ابلعلي نفسو ابلعلي دقون حزبن هاغورن زورد زلو نموداتو زخيد زلو يمسل ابز حلف ثلاثه تقمتي اما اكلاي بحري ميديترانيان 359 اريتراوان بحنتي همت هيوتوم اتفيوم نزي قداي نمزكار نزي قداي نصولتن فحتن نمغبار نتم زموتو منغست سماي نتم سدرابيت صنعت يحكون كبل بمنفساوي شنخو اب كتما استوكولم اب كاتوليكايت بتخريستيان سرعه غئز سانت ايجينيا ناي سرعه قداسين كومون فتحن ناي سرعه قداسين كومون فتحتن تخايدو سلازي نزي ناي سرعه قداسين كومون فتحت موتات منسيات ماكلاي بحري قتيلنا كنقربو لكمينا سناي مكتتال تاك يا Yeah.
Thank you.
Thank you.
كيتو